Ev bazarê yê berniyas e bi bazarê balinda û zêdetirîn rengên cuda cuda yên balindeyên cîhanê di vî bazarî de bi dest dikevin. Teyr el-Up heye, kenarî heye, koktêl heye, enwa eşkal teyr heye. Bebexa heye, bebexa new'iyetî zor e. Zîyatir ewana li Ewropa dên. Li Ewropa dê xerek cumletçiyekan dikirin, em ê li cumletçiyekan dikirînewe. زۆر جار ێ خەڵک لە ماڵی خۆی بەخێو دەکا و تەیر توارانە کە بەخێو دەکاتن فەرخۆ مەرخەی لێ دەگریتن هەم لە خۆی زەوقەکەی لەگە دەکا هەم ئیسفادەی لەگە دەکا ئیسفادەکەی زیاد دەکا دەفرۆشتەوە. ئەوە هیوایەتە ئەمن برادەرم هەیە دکتۆرە بەخوای دێ تەیرم لێ دەکڕی برادەرم هەیە مەلایە یەعنی ئەنواع ئەشکال خەڵک دێت. بابا بابە سەفین. بەبەغا زیاتر خەرک مەرەقیتی بەبەغا لەبەوەی فێرە قسە دەبی قسەی دەکا خەلکەکە مەرەقیتی. ئەتوو خۆت فێری کە چشتی باشی فێرکە چشتی باش دەرێ چشتی خراپی فێرکە شتی خراپ دەرێ کو ئەتوو منداری خۆت تەربیەت دەدەی برێ شتی چاکی فێر دەکەی فێرت شتی چاک دەرێ چشتی خراپ ئەوای بە عەینە منداری ساوایە. Li ber ya niha ev bazar e, yê tejî bû ji xelkî. Lê ji ber krîzên darayî ji bilî xelkekê kêm tenê dengê balinda dihêtin. Xelk dihat ji bo kirîna wan û guhdarîkirina dengê wan. لە خوای بە زیاد بی قەیرانەکە خۆ هەر هاتیە بەس تاسیری لە هەموو شتە کردیە هەلێر تاسیری لێرەش کردیە بەڵام وەکو برێ قەیرانی دارایی پێشتر زۆر باش بەڵام لەگەڵ قەیرانە ئێستا خەڵکە کابرا دەبینی پارەی پێ نیە مەرەقیشی بی ناکڕی. Lê dengê xwe şêvan bulbul û kew û bebexa û kût re ev bazara bi avedanî hêlaye. Eyas Abdullah, NRT, Hewlêr.